سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي حبرتات إذن لكم قريبنا لنا لمقطع لكم بخبر نعدم نتيمو فيرنر كتسغاغرو يا እናተባህለት بتشيلسي ዝተመንጠለት ኣብ ኣፈፌት ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ንምዃን ተቀራረብ ዘላ ክለብ ሊቨርፑል ንኽልተ ተጻዋቲ ወልብስ ንምስጋር ናይ 110 ሚልዮን ፓውንድ ገንዘብ ቀሪባ ከም ዘላ ዘሳን ስፖርት ኣብ ናይ ትማል ቀዳም ገጻታ ኣስፊራቶም ክለብ ወልብስ ብሉጽ ኣቃውማ ዝወነነት ክለብ ክትከውን ዘብቅዕዋ ብቐዳምነት ስሞም ዝጥቀስ ኣዳማ ተራወረን ሩበን ነቨስን ክኾኑ ከለዉ ክለብ ሊቨርፑል ነዞም ክልተ ተጻዋቲ ንዝመጽእ ዓመት ስፖርት ቀይሕ ማልያታ ክለብ ክለብሱን ኣባላታ ክኾኑን ልዑል መጠን ገንዘብ ሰሊዓ ማዕጾ ክለብ ጎልበርሃምፕተን ኣምኾ حلم بأسلطاني جورجن كلوب لعل عدنا زلو تراورة كاب بارسانا وولبس زحر ممصو أبسل سلفلو 43 قطمات شدش شوطاتن 10 أسيستن بمزغاب بلوصنتو أمسكيرون تمت أسلطاني كخون زبقعن كلوب نستعاوتاي نمونان بتدጋጋሚ ይገልጽ منبارو ذكر ኮይኑ ሊቨርፑል 60 ሚሊዮን ፓውንድ ክትከፈሉ ተራሊያ ምህላው ዘሳንግሊጻም بتوسخين ፖርቱጋላዊ ነበስ 50 ሚሊዮን ፓውንድ ተቀሪባ ከም ዘላን ኣብ መስመር ምክፋላት ተወሰኸ ድርዒ ክኾና ዝግመት ኮይኑ ኣካፈልቲ ጆርጂኖ ዋይናልደምን كيتان توسخ وعل بزي مفرامم مصاي نايتي مسمر مكفال اشغال مخان ممصا نايزوم كلته تصاوتن كالوت كتفرمون تصبيت كمزلون بنصارو شدش تصاوتي كابتا كلب كسنابوت كمزغلون تحبيروم شاكيري ديفريك اوريغي ديجان لوبرن هاري ويلسرن ماركو غريجين ادم لالانان صنحتهم مساكلب زبقعن كابتا كلب سنابوت تصاوتن كونو كمزغلو اتمنچي وسيخ يغلصم مانشستر سيتي توتنهامن نت بورتغالاو اكافالي اب 2017 قدمنا ولس مفرامو اب بورتون كله يطايقالو منبارن ذكر كوينو حجو نت تصاوتاين مركاب دحر كم زيبلا يغمت مبل 31 سومون ودرات بوندسليغا جيرمن تمال قدام استخير شوعات قطمات قصيلو علم دورتموند مونيخ دما عوتا مزغبن ኣብ ኩሉ ግጥማት 22 ሸቶታት ክምዝገብን ከሎ ቦሩሲያ ዶርትሙንድ ና ሜዳ ዶሶ ዙርፍ ተጓዒዛ ኣብ ዘካይዶ ግጥም ተغير ዝኣተወ ኣብ መስፈርት ጸንሐ ሃላንድ ኣብ 95 ደቂቃ ሸቶ ብምዝጋብ ብጸቢብ ብሓደ ባዶ ተዓዊታ ሻምፒዮን ናይቲ ሊግ ንምዃን ተቃሪባ ዘላ ባየር ሙኒክ ብተغير ተጻዋት ዝሰለፈትን ኣብ ሜዳ ንቦሩሲያ ሞንሸንግላድባኽ ኣንጊዳ ኣብ ዘካይዶ ግጥም ኣብ መበል 26 ግጥም እቲ ንቦታ ሌዋንዶውስኪ ቀይሩ ዝኣተወ ጆሹዋ ዚርቼክ ሸቶ ብምዝጋብ ሙኒክ ክትመርሕን ከላ ድሕሪ 11 ደቂቃ ቤንጃሚን ፓቫር ናብ ገዛ ልዳት ሸቶ ብምዝጋብ عرفتي حد بحدين امرحين صوت خزازم 4 دقائق مصرفو ناب غزا لداتو زمزغب بابار زهندسا ليون غوريت زيغا شوتو بمزغاب مونيخ ناب شامبيون تخونو لغعزو زقارب فصام خينو بناي كلته بحد عود تزازنن زي كازي يونيون برلين نا ميرا كولن تغعيزا ناي كلته بحد عود كتعوتن كلا هيرتا برلين اميرا ن إنتراخ فرانكفورت انجيرا اما بال 24 دقيقه بياتيك زمزغبا شوتو كتمرحن كلا ناي قدما ابرت صوتا خزازم توسخ غزي مصرفو بوياتا بقيح كار تباريرو بناي حد بادو مريحنت هيرتا برلين عرفت مريحن دحر عرفتي ناي بزح تصاوتي بليچ ازنبرا فرانكفورت تبارابيرا اندري سيلفا كلته فاسدوسن ايفانن بزمزغبون 4 شوتات رخيبه كاب دحري تبغيسان 4 بحد عود تعويتام ኣብ ታሕተዋይ ደረጃ ዝርከባ ፓደርቦርን አንጻር ወርደር ብረመን ገጢመን ብረመን ብገፊ 5 በሓርክ ትዕወትን ከላ ወልስበርግን ፍራይበርግን ብናይ ማዕረ ውጽኢት 2-2 ተፈላይና ኣለዎም ኣቀዲመን ብዓርብ ግጥመን ዘካይዳ ሆፈንሃይምን አንጻር ኤርቢ ለብሺክ ዳንኤል ኦልሞ ኣመበል ታሽዓይን 11 ደቂቃን ብዘመዝገበን ክልተ ሸቶታት ንለብሺክ 2 ባዶ ረቲዓታም كساب حجي تخايدو أبزولو 31 قطمات باير مونيخ 73 نتبي قداميتي دورتموند 66 نتبي حاليتي لبسيك 62 نتبي سالسيتي موشن بلادباخ ليفركسن دما ب 56 نتبي بشوطو تفرالين مبر رابعيتن حمشيتن كوينن يصعب عليهم كاب ناي بورشا دورتموند قدم كيوصانا زحلفه كلته قطمات مخنيات مسبرتي كاب صو تاريخ قصنحه ود 19 عامت هالاند اب توسخ غزي 4 كاليت مسرفو مانويل اكانجي كام مازن زل اخا قعصو هالاند بروس گچو بزمزغبا شوتو كلوب تعويت تقطوص اخيلوايم بشوتو غانتو استحقوس اسلطان دورتموند لوسين فابري حقوسو قطاطر بزي مخالون حقوسو لمصمبال اب غرو كم تحسي ترايم فابري قدم شوعته وحغانتو انصار موشنغلادباخ اب تگطمو لزنبرت اب بل 80 جوليان براند شوتو مدحر مزغابو تاسلطان حقوس خغلص كبل تماثالي نا اجر مغداتي اغاطيمو كم زنبر يذكر اتقاعي دورتموند هالاند اب 14 قطمات 16 شطات مزغاب بفولي دميغو زوصالو عامت بوزحات افكار سبورتن على تصوتاي كون كلو ناب صوتا تملسه ماركريس ما حلقه غانتا كوينو مصواتون تفليتم مكرات تصواتي كلب بي اس جي تياغو سيلفان ادسن كافان كابز مصعمت سبورت جميرم تصوات نايتا غانتا كم زيكونون وعلم ابقيعو ناب كالي كلب كسغاغرو مخانوم ديلي مير حبيرام
و36 ዓመት ብራዚላዊ ቲያጎ ሲልቫ ኣብ 2012 ካሚላን ናብታ ፓሪሳዊት ክለብ ብ42 ሚልዮን ዩሮ ከም ተሰጋገረ ዝዝከር ኮይኑ ምስ ፈረንሳዊት ክለብ ውዕል ዘሎ ኣብዚ ዓመት ከም ዘብቅዕን ብነፃ ናብ ካልእ ክለብ ክሰጋገር ከም ዝኾነን እቲ ምንጪ ገሊጾም እቲ ብጠባይን ብኽእለቱን ሰናደ ተጻዋታይ ካብ ናይ ቀድም ክለቡ ሚላን ክምለስ እዩ ዝብል ገምጋም ከም ዘሎ ይተፈሊጦም ኣረናይ ሾቶ ወድጋንቱ ካባኒ ብ2013 ካብ ናፖሊ ናብ ፒኤስጂ ብ64.5 ሚልዮን ዩሮ ክሰጋገር እንከሎ ብተመሳሳሊ ከም ሲልቫ ውዕሉ የበቅዕ ምህላው ተፈሊጦም ወደ 33 ዓመት ተወላዲ ኡራጋይ ዝኾነ ኤዲሰን ካባኒ ብዙሓት ክለባት ፕሪሚየር ሊግ ላሊጋን ይህደን ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ናብ አትሌቲኮ ማድሪድ ከመርሕ ልዑል ተኽእሎታት ከም ዘሎ እታ ምንጪ ዘለዋ ገምጋም ኣስፊራም ነዚ ኩነታት ንምርግጋጽ ጋዜጣ ዲማንችን ዳይሬክተር ናይታ ጋንታ ሊዮናርዶ ብምጥቃስ እቲ ምፍናው ናይቶም ተጻዋቲ ሓቂ ምዃኑ ኣብሪሃም ሊዮናርዶ ወሲኹ እቶም ምኩራት ተጻዋቲ ዝመጽ ዓመት ስፖርት ኣብ ሻምፒዮንስ ሊግ ክጻወቱ ድላይን ሓሳብን ከም ዘለዎ ኣይሓብአን بمغنيت حمام كوفيد 19 3 أوارح تقارير صنع ውድድራት ላሊጋ ብቅድሚ ትማል ድሕሪ ምጅማሩ መራሒት ናይ ሊግ ደላ ባርሴሎና ናብ ሜዳ ማሎርካ ተጓዒዛ ኣብ ዘካየዱ ተገጥም ገፊሕ ዓወት ኣመዝጊባ ተመሊሳም መበል ካልኣይ ጆርጂ ኣልባ ዝሃንደሳ ኩዕሶ ኣርቱሮ ቢዳል ሾቶ ብምዝጋብ ባርሳ ክትመርሕ ጀመረት መበል 37 ደቂቕ ሜሲ ዝኸሸና ንስዋረዝ ኮፍ ኣቢሉ ተሰለፈ ማርቲን ብራይዝ ዋይት ሾቶ ብምዝጋብ እታ ናይ ካታሎኒያ ክለብ ክልተ ባዶ መሪሓ ናብ ዕረፍቲ መሪሓ ኣብ መበል 57 ደቂቕ ኣብ መጉዳእቲ ዝወርሐ ስዋረዝ ንኣንቷን ግሬዝማን ተኪኡ ናብ ሜዳ ክኣቱ እንከሎ ኣብ መበል 79 ደቂቕ ሊዮኔል ሜሲ ዳግማይ ዝኸሸና ጆርዲ ኣርባ ሾቶ ከመዝግባ እንከሎ ኣብ መበል 93 ደቂቕ ተቐይሩ ዝኣተወ ስዋረዝ ንሜሲ ዘቐብሎ ብሉጽ ናይ ትግጥም ተሰመ ሜሲ ራብዒትን መዛዘሚትን ሾቶ ብምዝጋብ ባርሳ ገፊሕ ዓወት ኣመዝጊባ እቲ ብዘይ ተዓዘብቲ ተሰላሰለ ግጥም በዚ ምጽኢ ዝተባሃለ ናይ ኣርጀንቲና ማልያ ዝለበሰ ደጋፊ ናብ ሜዳ ወሪዱ ምእታው ኣገራሚ ፍጻመ ናይቲ ዕለት ክኸውን ከሎ ብኣኽበርቲ ጸጥታ ተታሒዙ ካብ ሜዳ ክወፅእ እንከሎ ንብዙሓት ዘገረመ ፍጻመ ኮይኑ ተሰኒዱሎም ሴልታ ቢጎ ኣብ ሜዳ ብቪያሪያል 1-0 ክትርታዕ እንከላ ሌጋነስ ኣብ ሜዳ ብሪያል ቫላዶሊድ 2-1 ተሳዒራ ኣብ መወዳእታ ደረጃ ተሰሪዓ ዘላ ኤስፓኞል ንዲፖርቲቮ ኣላቬዝ 2-0 ረቲዓታ ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረም ንምክታተልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን